عبید زاکانی یازیب، شیخ منبرده دئییردی: «هر کیم آداملا حوانین آدین یازیب ائوینده آسلاسا، شیطان او ائوه گله بیلمز.» بیری قالخیب دئدی: «آشیق، شیطان آللاهین حضوروندا بهشته گیریب آداملا حوانی آلداتدی. نئجه اولار کی، بیزیم ائوده اونلارین آدین گؤروب گلمه‌یه؟»